ድርሙታ አጼ ዮሐንስ ወረስተ ሶሮ መንግስቲና በዝብሉ መሳፍንቲ ምልእት ትግራይ ተሐመሰት ካብ ዮሐንስ ስልጣን ተረከቡ መንገሻውን ሰራዊቶም አመተማን ቅድሚው አብዝ ነበሩ ተፈላልዩ ጋአትን ስለስተዳከመ አድ ካብ ጸላእቲ አናግፉ ሐድነትናይ መፍጠር አቅመይ ነበሩን አብ ልዕለዚ ትግራይ በሐያል ድርቅ ዝተጠቃሉ እዋን በመንባሩ ንጉስ ምኒልክ ነታ አማዕድዮም የቋሙት ዋዝ ነበሩ ትግራይ ንምቆጽጻር ጊዜ ወሰደለምን በአንፈት ሰሜንውን መላ ኢትዮጵያን ምውራር መዓልት ነው ሕወዝ ነበረ ጣሊያን ድሕርሞት ዮሐንስ ዝከላኸሉ ኃይል ብምስኣኑ ንመላ ኤርትራን ትግራይን እናተቆጻጸረ ስካብ እምበኣላጀ ይበጽሕ ጣሊያን መስቶም ኣብ ዘበና ዮሐንስ ፈታዊኡ ዝነበሩ ንጉስ ምኒልክ ዝጋጭወሉ ሰዓት በጽሐም ንሃፀ ዮሐንስ ንምውጋእ ካልኣይ ውራር ንምፍጻም እናተዳለወ እናሃሎ ንንጉስ ምኒልክ ኣጽዋር ክንሸጠልካ ኢና ንዮሐንስ ከይትሕግዞ ንስኡ ኮንካ ከይትወግአና ኢሉ ከም ዝመኸሮምን በዚ ድማ ንጉስ ምኒልክ ከም ዝተስማምዑን ታሪክ የዘንቱ ዳሕራይ ግና እቲ ሓዊ ናብኦም ውን ምብጽሖ ይተረፈን መላእ ትግራይ ብጣልያን እንትውረር ራእሲ መንገሻ ንኣሉላ ኣምሪሖም ናብ ንጉስ ምኒልክ ይሕወሱ ሃገር ካብ ጨካናት ብዓዳውያን ንምክልኻል ኣሉላ ድሕሪ ሞት ዮሐንስ እውን ኣብ ጎኒ መንገሻ ጠጠው በሉ ኣንጻር ብዓዳውያን ወረርቲ ተለዓሉ ምስ ምኒልክ ሓፀ ዮሐንስ ምስ ሞተ ኣሉላ እንታይ ክኸውን እዩ ዝብል ዝነበረ ፍርሒ ብሓቂ ኣሉላ ተባዕ ምዃኑ ሓቀኛ ምዃኑ ሃይማኖት ሰብ ዘለዎ ምዃኑ ወታደር ምዃኑ ንፀላእት እውን ዘይንብርከኽ ምዃኑ ሓዊሓዊ ዝጨንቡ ምዃኑ ገና ፅቡቅ ቀለሎ ዝበሃል ሰራዊቱን ምስ ብምንባሩ ኣፅንሒዎ ማለት እዩ እና ሓፀ ምኒልክ ውን እንታይ እዮም ገይሮም ኩናት ኣድዋ ምንቅስቃስ ክግበር ከሎ ንራእሲ መንገሻ ምስቶም ካልኦት ሰራዊት ገይሮም ክሰድቦም ከለዉ ራእሲ ኣሉላ ግን ምስ ሃፀ ምኒልክ የመፀ ድሓር ማለት እዩ ስለዚ ኣብ ኩናት ዓድዋ ድማ ራእሲ ኣሉላ ፍሉይ ስፍራ ሒዞም ሃፀ ምኒልክ ሃገር ካብ ኢጣልያን ንምንጋፍ ናብ ኣላጀ ክተት ኢሎም ይዘምቱ ራእሲ ኣሉላ ከም ኣመሎም ታሪክ ክሰርሑ ኣብ ካሊእ ምዕራፍ ጅግነት ክቐመጡ ኣብ ኩናት ኣላጀ ኣብ ቅድሚት ይስርዑን ንሰራዊት ምኒልክ ብልሓት ዝተመልኦ ኣመራርሓ እናሃቡ ኣብ ቀላቐል ኣላጀ ዓሪዱ ዝነበረ ጣልያን ናብ እንዳ ኢየሱስ መቐለ ዘባረርዎ ኣሉላ እዮም ሃፀይ ምኒልክ ብሓገዝ ራእሲ ኣሉላን ራእሲ መንገሻን ከምኡ ውን ብሓገዝ መላእ ህዝቢ ኢትዮጵያን ጀጋኑ ወታደራዊ መራሕትን ንጣልያን ካብ ኣላጀን መቐለን የውፅዎሙ ጣልያን ከም ብሓዱሽ ሓይሉ ኣተኣኻኺቡ ኣብ ዓድዋ ይጽበዮም ነቶም ቅድሚኡ ዝነበሩ ወረርትን ወራራትን ኣብ ምምካት ኣብ ቅድሚት ዝስራዕ ህዝቢ ትግራይ ኣብ ኩናት ዓድዋ እውን ምስ ኩሎም ኢትዮጵያውያን ተሰሪዑ ንሰራዊት ምኒልክ ዕጥቅን ስንቅን ብምቕባል ኣድላይ ዝበለ ወታደራዊ ሓበሬታ ብምሃብ ከምኡ እውን ኣብቲ ኩናት ብኣካል ብምስታፍ ታሪክ ሰሪሑ እዩ ኣብ ዘመነ ንግስነት ሃፀይ ምኒልክ እቲ ናይ መወዳእታ ኩናት ኣብ ዓድዋ እዩ ዝተገበረ ናይቲ እዋን መራሕቲ መንግስቲ ጣልያን ንኢትዮጵያ ብቕልጡፍ ክቆጻጸሩ ካብ ዝነበሮም ባሃጊ እቲ ኩናት ክጅመር ኣዘዙ መራሕቲ ሰራዊት ጣልያን እውን ነቲ ኩናት ብሃንደበት ጀሚሮም ዓወት ክሓፍሱን ንመንግስቶም ቅልጡፍ ምላሽ ክህቡን ተለሙ የማናይ ኢድ ኮይኖም ኣብ ጎኒ ምኒልክ ተሰሪዖም ዝነበሩ ራእሲ ኣሉላ ነቲ ካብ ኣላጀን መቐለን ሃዲሙ ኣብ ጎቦታት ዓድዋ ዓሪዱ ዝነበረ ሰራዊት ጣልያን ንምቅባጽ 3,000 ሰራዊት ሒዞም ናብ ጎቦታት ዓድዋ ኣምርሖም እንዳ ማርያም ሸዊቶም ቅድሚ ተሰርዑ ጣልያን ብዛዕባ ራእሲ ኣሉላ ስም ኣሎ እንተሰሚዩ ኣይቕፅልን ስለዚ ራእሲ ኣሉላ ኣለዉ ተቕማጢ ሒዞ ስለ ዝነበረ ሕዚ እውን ራእሲ ኣሉላ ራእሲ መንገሻን ቅድሚ ሰሪዑን ብዓቢኣቡን ኣብ ራእሲ ኣብ እንዳ ማርያም ሸዊቶ እዮም ዓሪዶም ኣብ እንዳ ማርያም ሸዊቶ ምክንያቱም ብቐጥታ ብዓዳ እውን ብመንጎ ሰሎዳን ናይተወድቆን ዘለዎ ናብ ዓዳ እውን ካኣቱ እዩ ተባሂሉ ፍርሒ ስለ ዝነበረ ኣብ ቅድሚት ተወሪሮም ከይዶም ኣብ እንዳ ማርያም ሸዊቶ ዝዓረዱ ራእሲ ኣሉላን ራእሲ መንገሻን እዮም ካብ ራእሲ መንገሻ እንዲኦም ራእሲ ኣሉላ ኣብ ቅድሚት እዮም ዘለዉ ምክንያቱም ኣብ ቅድሚ ዝስራዕ እንታይ እዩ ዝበሃል
أو كم مت مجمع مراز متصل عليه زقت تتعامله اللي تتمك حلو سراوي توكل مثله رأس علولا زمر هو سراوي سلفت شحيزه ما وكم مثله بدحر يوم كورونا بدحرت له رأس من قشة نبعلم سراوي تحيزهم عثرت خلته شح سراوي تحيزهم عبدحرت بوطابوط حيزهم الله سللت مس رأس علولا أم نقدم زرخو عليهم ذكر رز الله من قصق مجمع مرا أنا رأس علولا بصحة سلذ رأس علولا رأس من قشة نجيرم رأس من قشة نا هاتين ملك نجيرم هاتين ملك كبت كريشان تلعلهم سراويتهم كساعدهم كأساسو تعلين عادوا أتيلهم سلذ أنت أمس جورو تعليني مسؤول الله مجد سلذ فلتو بما يقول لا جيرم ما قهرزم أبغى أساسو عندك كده نمرت أريدهم تتبعهم استراتيجيك سخن أبغى تحزه ترى راح مجتمع سراوي تحليفهم أريدهم تأنيهم حزم عقيتهم ما مالت ما شيء من أمجد مر عرر تقبل مكان كبيتي سلذ بخمسين سلست سعزة أكلت قدها قيتهم رأس من قشعون حكيتهم دحر تبولوا أني رأى هذا يوهانس نهاية إمني لك سراويت مثل رأس ما كنن مثلهم باش عبوية مثلهم كالوتن بمولوا أو أذن ورن نقصتك لها ما نتون شعو كلهم ككبتك بسان دنور سراويتهم حيزهم بمولوا أم مثلهم نعملوا معالتو كينات وعيلو معالتي سلذي أو كينات عدوان ذنورهم ناي رأس هلو لعو ناي بولكم معالتي تعاوتنا كله تسات فخينو بولك أم زنورهم تراجم كليلين ورا كينات عدوى بسلستة جنبار يكايد نيرو يتون كلتا أفرق معالتن تودو يتحادى ملو معالت ودا مودعتو يتعليان سعرات نهاز اي من اللي كن نهزو يتيب عندما عاو تحفزا كبيد كينات عدوى بزحيوات النبرات نزعان ولو كلهم يتيب عويان بحادة لبي أبلع لسألة تلاعيلهم ما أنت كبرى هاجر مسؤات النت زخفل ليهم يتيب عويان حاد النت مرير كالسي مسؤات النت اللو على النت انتاي مقانو كبر الناس النت هاجر بخمي كم زحلو نهزو عالم زر عيلو كيناتيو بفلاي نتون بجوك وناي ما سنو زنبرو ساعات هزبتات أفريقان كم أول نتون بعد عويان وررتي زمهارا نيرو زخافة ورنات شعودية منياتهم تقاليان سلطاني إسران إسران شعز أكل والتعدر حيزو لا إثيوبيا من قصر ما ميت الشيح والتعدر حيزو زقط أمولو طورنات عبيه خينات نمرا السويو قن إثيوبيا ويان بحادة معالت زمزي مومو بدحريقو تقاليين بزا بدحي تعانا إثيوبيا عوات كابلو مجمعنا ني إثيوبيا نسانتان فلت الله سومرني ثان فلت الله. أتي كلامز قبرنا عسك وعلى عسر تشو عتوه نصر روزيلهم نا إثيوبيا ناس أم خوانا ذا أول جلو إلتيهم. بتوع عن تير ما خمس بالك أنا كبرلين كونفرنس جميرو أوروبا ويان أو أفريقيا بزح صقم يفترون منيرو. ناي مجمعريا حيال ناي سلم تقلصم ناي سعد قلصم صبر ولسلز خونه نخالوت أفريقيا ويان ناس أنا تون واقو نورون عبي تصفى خوين لهم. لذي نا إثيوبيا ترى عود كيكونس نايتهم سلمت مولون عود نتقول أبي أفريقيا ترى زنورو نساتهم واقوم تيكونس ببرنات كده ما أمريكا أصلا زنورو أفريقيا ويانون أبي تصفى خيرهم ودحري جميري إثيوبيا نزل بحال مو من تفسر أفريقيا تجمعه ثم معرب زنورو سلمت الماني إثيوبيا كل ساعة تصفى خينا بيبليكا بايدو وين أي مصحف ودرس رزولو بو تصفى غيرهم نساتهم أنا لهم زهقلو أفتخلع تورط عليهم حزنا ونساتهم يور كلهم يرهم كلهم أنا سلزيت نعدوا تورنت نا إثيوبيا ويان ترين تيكونة نا إثيوبيا ويان كم تقول خوانا عدم نسأنت بمحتم زرقة قصلو نسألي نسعدا خمس رولو سي زرقة قصلو قلك أمان النتهم من النتهم سيكولوجي كليدي زبلوا له بزي أيوه سلزي عدوى طرنت وين عدوى نا إثيوبيا دل ني إثيوبيا وان ترين تيكون هم تقول خوانا أفريقيا ويان نسألي مهزبي مولو ينيرو عاوت عدوى نجاب أنتي جزأتي زعجتا نوررت زحفرة سلمت أفريقيا ويان نمسلهم ككالسو برز خفتة عبي عوتيو أب عالم حد عبي تاريخ زلوت في السامق ونم تاريخ عدوى أنت صحف كل شعنة أليان زو جنبر كليس طبها لصحفي أب حد أوان انتي فتوه نتي أب كنات عدوى زنبر حق إذا صحفلو هجات أملو وقع عدوى أب أفريقيا حدوش حيل كم استفت أرزب سري مسل أفريقيا ويان زي النعاء والتهدرة وحيل كفتر وكم زخلو تنحسب تجددنا لنا حزي أتي كنتات زسحق مسل مبر إتها أبس ألمات توحيد أتركب أهجور أبلعلي بعدا ويان قزاتي عمز تلعلي اللي فلا ما يسبون تأيو بموبال
نتحكي أغمي تولم كنات عدوى سلمت هزبتات قبل علس عادو زفت سمو وجيقن النت مرأي أخوينو يحلف مبر لتاريخه وقزعات إثيوبيا بمولي أوزم لسن لأنا ونت حاجر مولي أوز خبرن قنين برن أبو وان هاس أي يوهانس أكال قزعات إثيوبيا أخوينو برعسي قالوا لاي محادر زنورة مرب ملاش تحرو كنات عدوى ون أبيت ألياني وديعون بزم خنات كنات عدوى بتحست أوف السمنات النت هالرقاقي سيونو بال أي دفرن أبشحن شمون تم إتن تسعان كلتان عامة مرت ربع مرب دوب إثيوبيان إيرتران قوينو بعلي انت حقق إثيوبيان تتاريخا وقزاءات هاسينا تقاليان دما إتي بور عرز حازتو قزاءات سادي غلام إتكونتات بوليسي هاس أي منيليك زلعال دخمت زرعي اللون عبيي جيغاس تفتز أمالون يومبالي كال إيرترا قزاءات تقاليان بمخانا إثيوبيان زي سعانتو ودب ترحينا بران تقاليان أب كربا خوينا كتدراجن أب كال أوان نزل على ورار كتدالون عدو له هو أيو أب شحن تشعاتهم إتن عصر تحمشتن عامة أمرت بموسولوني زمرح فاشست تقاليان سلطان انتحز حيالنة من قسترو ما داقم نمهداس من كسرعاس جمرا موسولوني أب لعلي إثيوبيا أورار نمفتس عام تلم زوزة أب أوروباي كايدو زنبرا مقفح قزاءات مسفشلة أب شحن شعات ميتن عسران أربعة عامة أمرت كم زخوني قمت تقاليان أب كنات عدوى مستواردة تحري أربعة عامتات أب زبنا من قستي هاسي هاي لسلاسة عسران كلتن مسكرم شحن شعات ميتن عسران شمونتن عامة أمرت نروبا مرب ساقيرو أب لعلي إثيوبيا أورار فتساما كاب مرب تبقسو أبوشت أحادو رحي مقالس كاب زعاتو زويز بحال كبير مكل خالي قدامون مسولوني بتورار بزدلو كلت أفن خير بمحساب شعون زنبرا عزاز سراويت مارشال إميليو كيرو لبيترو باديليون بمشام أب عالم استخل كلا أزوارون كتك أم جمرا جب أويان نورار تاليان ممكات تنكس عزو تاليان أربع عامت تا عروات تواردو لا تا حرر الموز نور عديس آنولا نعاء أثليس نتا دليتهم نخمالو نتا مردتهم نخدفوقو نخدمسسو حيالات مخوانهم نخرالاتو أربع عامت داليوم مسيوم بأسر تشعات سلاسل حمشتن سلاسل شديشتن بأسر شعات سلاسل حمشتن نيتيوبيا خمين دقنا بخلط كاب إريتريا قزقاتو ميون خاص مرا كلاي كاب مقادشو بخلط يدمان إثيوبيا وريهم تزخف أورارا نا إثيوبيا نصانت قرب تفاتاتنا تقوان تقنير بزحسن توديو مناتهم إثيوبيا ويان قال عصر تتشعة عسران سلستن بفرنجة قواطرة جميعنا ناي ليغ أوف نيشنز أبال بمخوانا ناس أزخونا تعدي ليغ أوف نيشنز فرطوا عدي ما عندهم كورا دي لما عيت أرطرون بزحولي تداد عيت دالون صليح انتوانا قين أقرهمهم كمتاز بلانز قبروان إثيوبيا حيزهم نشو عط عمت واتا الدراوي أقزازا تتغيمو ناتم إثيوبيا قاصر وانا يكون باي ذا واي توم إثيوبيا وان توم جاكان إثيوبيا وان حاموش تعامت منو أب حارستاي وش تعاتيو نحارستاي دقف كي تمركزهم حاموش تعامت تواجيهم كما قطع مخوينو خلاي نعلم وق تجمرو اللي جزء لازنا بره توم أنصار جبس أنصار جرمانين أنصار طاليانين زنور أصلا أنصار جابانين زنور نوع الفرنسا نوع الأمريكا نوع البريتين نتنا إثيوبيا أبيتنا هالساس زنور أدميسهم إنجليز بتوان تين إثيوبيا إنجليز نتاليان نخت الدخم نإثيوبيا نخت حكنس تسمع معي وتقدر كاب سودانين كاب كينيا زنور وا وتقدرات هتعمل مدلاليا نتومنا إثيوبيا حرب نجتات حجزة ب 1984 حسي هاي لسلاسي سوق مو بزنبرو ولك أملاخ سرعات وشتاو حد النت لحلحو
ملوق قسقاس كقبر بزي مخالو يو زبلو يركبوهم عبي تبيا كابت زبان مسافنتي ناتا بحالة زيسوا عوان جميلو كلو من قستاتن من قستاتن إتيابيا ببعداو ينور ارتتفتين ميام إتيابيا نعور هافتان كام معدو عين تبانات كام مسحاب عدي وعالون هزباد ما ناس النتان لو علاو النتان كام مخبار من انت حاد النتا زد لمسوقات النت كام مخفال وزعي بركوز عاز أفلو ويد ما استهاكي اللو قصوات يلن تحرط عليان أبلعو لإتيابيا ورار زفت سما أبوان درقي بزياد باري مرح زنبرا من قصة سومالي عيو السوون انتقوانا ورار انتفتسم نتي أبو إتيابيا زنبرا وشت أو قلولاو تأمامين عيو تهاجر بخوينات حد حد حميس الله أنا انت توسيخة ملاسية باللين زب الحساب نيروهم كنت ما اتحسابو حساب ترحكو ينترفا نسأل أي أحفيرهم من ملاس بهالهم زخونو إتيابياويان بتحباراو قلصمهم نزياد باري نابزنبرو ملاسوهم هاگراو حد النت زرقاقز نايوز ايوارار بممكات راح كامزي كونا قنزابك حلو يقبا اوشت عدوون سلام لماعات ديموكراسي معرنت النعلنت حقن انت اللي ايو هاگراو حد النت كدل دل زقل زي اون متزيها اليوم اتهزبي حد النت ايه اليوم نهاگراو حد النت زك على سلو مقنعتوون ايه اليوم سرعات درقي ابزا هاگر مقلن تربح زقبر سلام لماعات ديموكراسي كم اون مسل بهيرات بمعارنت كعسل بزي مخالو حادنت حزبن هاجرن اب حتو دي اوز نبرم اب تچكان درگز گبللو زبنون حزب تگراي برت العلو نحادنت حزبن هاجرن كاب صدف زترفه مرير قال سجمرم كبيد برسات هوتن نبرتن بزحيوم بشحات قصرو قيحتن صلمتن دك حزبي هوتوم گبيروم مريت تگراي بدم تعاليخوم قبطات بخوينات عاريقهم بحسم حار قراوتي اقليمو بقال استحسم اللقوان اي رسعان قفعن بدل سرعة درقي ابتقرأي تراح استو السنين بران ساعقون متانون فلالي يخوون بتسرعات زي مارارن زي تبسافسن اتيوبيا وقنين بران نزيبون يو كلهم هزبتات اتيوبيا بقات تتايخون بتزواواري نتيب هزب تقرأي استجمرك عالسي كدقفوون بأكل كساتف ونتجمرو حباراو كالسن حباراو زعرن هزبطات إتيابيا لسرعة درقي أقاوي زوام بقالس هزبطات أب إتيابيا نعسر تشوعات نعمتات سلميتو زنبرة تسفى هزبي مالي سباريعون مالي اوكيهمو زنبر حدنات فقرن سانيان هزبي تنسعي رخبا تلقيو زنبرا عندبت تخفتا تحابيو زبنات زعوصار حبر بهيرن بهير سواتن دما دميقو نزهاجر كبرن معارقن كونا او اتيبيا بمك ببار بمك اعلن بمفق اعلن استمسرة حاد النت هزبن هاجرن زفتر مسل بهير بهير سوات زخبر حقا من قصص ادارا اتين عصر تشوعات تعامتات استخايد مرير هزباو كالسن قصيلهم استسالتوا محبرة بوليتيكاو معبالتاتن او إتيابيا سلام لماعاتن ديموكراسن كعنبب برخفتو هزبن منقستن كاندوانينوم دخنت مكلاسكونا نزبنات سلميتو زنبرة تسفى سلام لماعاتن ديموكراسن داقم لملم عمون قوزيقنا حدا دونقيو زلبة متقبان عيني كابقورة بيتا معاديو كوكو عمت جمرا عدتن عبلالنا هزباي محايشا لهم سماي هدسا لو سلام انتهي زي عنكفيلو بمحساب من قست شعبيا انت بهال سميعا تمالا اسريعا كم زبهال ابلعني اتيوبيا وراري في الزم اتزخف اكوينات تخايدا توب اوان بتقوى انتي وني خم تنعي قدمهم حانت مسمر حيزهم كاب كل التواصل والتادر كير ميسون قاب ناي شعبيا والتادر عوت رخيبو تي ابتزلو زخور زلولو وين الله معرنت فقر سنان زفت اروح حد النت اتيوبياويان ابورار شعبيا عاو تحفزم وردت حفرة سعرة دما نتورار خونا درؤون
كابتن 4 عامات زغزوت عليان زرخبو سئ نيرو عدمات كمورار كطعمو كنيك علن امرار نغرون زمرال جاري يجمرال مانيام ورفيت مان وروالا ميت يلم ورفيت ميت شل جابيا يدمسج جالام بتاي يلك انيا مريت مرحتنا لهم انت كنات كجمري انت لمنا ندرس الزبل ايلون مرمي تنبر شعبيا زورو كتما زالام بسال كينا نتزبي نابزن وروك ملسينا حزون تجيجو طعمي دستنياتات حغوسات وعلي ندحرج دولو وي تايسم نولون نغير يلي شعبيا شعم تشرش مالك كامدر هاغري اسكاب زي وصا غزي كامدر هاغري اسكاب زي طفا غزي اسكا مچرشان هواغا دلوي فوندرتس كوبيردا امس دينرو كنيرا نجفنو غدار غنير جني كان تيمبون تنتين باتي زحلف عاود طراح نخور راي كنان قال اوز زي صبينا هاغراو غباتن لونا زي صلا ازي كبيد مزبتي تواهيب ونبر بسلام مريتنا زلقا راي كنان ተወዕ ወጸለው እዚህ ንምግባር ድማ አድላይ ምድላው ገርናይና አሁንም በሰራዊት ያለው ወንኔና መንፈስ እንቀጽል ቶሎ ሐዚ እትሰራዊት ዝንየሉ ሐቦ ንቀጽል ዝብልዩ እትጸላይም ጽሕታሩ በብእዋኑ ስለዝኾነ ቀልጢፍና ሰላም ንዕስል ዝብልዩ ሞራል እትሰራዊት ካለኩል ዝካለ ነብጃ ካለ ወደለ ናጸል ካንተር ካንብሮ ካንተ ጸገማለ كله يكالو انتهي السعانو تبهايلو استدرف اللو سراوت شعبيا عدماتو وريرو زخالو نقر يلن كاب برتوع حزبي برتوع بترقاتي موان وراري كله قزي تواريد خمز ملس كاب قويتو تاليان تمكرو موساد كي حاشو يمترفن حزب تقراي حاجر ببعداوين وررتي انتدفرن نحادنت هاجر زفتاتن وشتاوز اقام انتفتارن نخلوم زقاماتن مقلاي كلو جيزي ابقر ميتالهم نانتا سلام نانتا كبرن حادنتن هاجر دوم يفسس يعزمتو يخسكس هيوتو يقبر حزوون ابزا حداش اتيوبيا سلام لماعاتن ديموكراسن نام معسال مسكالو تيوبيا ويان حواتو كوين برتوعك قالسي ام مقبار يركب حبري كبرن فقرن اتيوبيا سلام Thank you.